يونيورسٽيء واري بس تي چڙهيم، سامهون سيٽ تي ويٺل سهڻي ڏٺم، چيائين ايسي نه ديکو تم، ڪيونڪه پرديسي هين هم. الله! يونيورسٽيء واري پوائنٽ تي چڙهيم، سامهون سيٽ تي ويٺل سهڻي ڏٺم، چيائين ايسي نه ديکو تم، ڪيونڪه پرديسي هين هم. ڏي حوال، ڪا ڳالهه ٻولهه ٿي يا ڪو نالو ٻالو پڇيئيس؟ مون هن کي چيو تيرا نام هي ڪيا؟ چيائين نام سي تيرا ڪام هي ڪيا؟ مون هن کي چيو تيرا نام هي ڪيا؟ چيائين نام سي تيرا ڪام هي ڪيا؟ مون هن کي چيو ڪڇ بات ڪرو، چيائين باتين نه ميري ساٿ ڪرو، مجھي غصه دلاتي هو تم، ڪيونڪه پرديسي هين هم. پوء توسان گڏ جيڪي يار هيا يونيورسٽي ۾، پوء اهي انهن ڇا ڪيو، ڪجهه ڪيو؟ سڀ دوست منهنجا پريشان هيا، ڇو ته هوش اڏامي ويا منهنجا هيا. مون هن کي چيو ڪهان رهتي هو؟ چيائين بيٺ اڌر تنگ ڪرتي هو، ڪيون گهور رهي هو تم، ڪيونڪه پرديسي هين هم. پوء ڀلا اڳتي ڳالهه وڌائي يا ڪو سلسلو ٿيو يا نه؟ مجبور ٿي محرم پنهنجي سيٽ ڇڏيم، اسٽاپ پنهنجي تي جو لهڻو هيم. ڳالهه ڊگهي نه ڪر، آخر ڳالهه کي کٽاء، ڇا ٿيو؟ تون پريشان ڇا تي ٿيو آهين؟ مجبور ٿي محرم پنهنجي سيٽ ڇڏيم، اسٽاپ پنهنجي تي جو لهڻو هيم. مون هن کان جڏهن موڪلاڻي ڪئي، هن مرڪي ڏنو باء باء چئي، ملني ڪي نه ڪرنا صنم، ڪيونڪه پرديسي هين هم. هيڏي موڙ هيڏي ڪر. تان هي عشق ڪرڻ ويندا هو يا پڙهڻ ويندا هو يونيورسٽي ۾؟ هم.